عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم. قال سنشرح لكم اليوم موقع هذا للتعدين الدولار. للتسجيل سهل جدا، كل ما عليكم الضغط هنا على خانة register، تكتب اسم المستخدم تاعك بالفرنسية على سبيل المثال، تكتب كلمة السر، أحسن تكون قوية، أحسن تكتب كلمة السر. تعيد كتابة كلمة السر، تضغط على register هنا. كما تشاهدون يبدأ التعدين، هنا التعدين يبدأ. عندك زايد يعطيك مكافأة 30 دولار كي تسجل أول مرة. سأترك رابط التسجيل أسفل الفيديو. كاين ها على سبيل المثال تشارك في هذا الموقع مع لا أعرفه، يعطوك 3 دولار مكافأة، يزيدوك بالتعدين. وزيد ثاني عندك تشارك في القناة تاعهم على التليجرام، يزيدوك 30 دولار، 3 دولار مكافأة، يزيدوك بالتعدين. نروح نشارك في التليجرام، نشارك في التليجرام، نضغط هنا، يديك التليجرام، تشارك في القناة تاعهم وترجع. لا تنسوا دعمنا باللايك والاشتراك في القناة. نضغط بدأ كما تشاهدون، نرجع. 30 أصبحت 33 دولار كما تشاهدون، زادوك 3 دولار حق المكاتب. والتعدين شغال، كي تلحق 1 دولار تسحب. السحب كما تشاهد، نضغط هنا فوق الخضرة ذيك، عفوا هنا تضغط فوق خلاص، تروح هنا للسحب. هنا الإيداع تقدر تودع هنا عادي، لا أنصح بالإيداع لأن الموقع هذا ولا إيداع، تقدر تودع. هاي طرق الإيداع، باير، بيرفكت موني إلى آخر، اس دي تي. نرجع. السحب، نضغط هنا، تستطيع السحب باير، بيرفكت موني، هذا البنك ثاني روسي على ما أظن، كذلك هذا ترون، عملة ترون إلى آخره. هنا عملت دوجوكين، فيزا، ماستر كارد إلى آخره. كان طرق بزاف بالسحب، نجيب إحالات بزاف باقي سجلوا برك، نجيب على الأقل 1000 إحالة ولا 100 إحالة يزيدوك التعدينات، تسحب عادي من 1 دولار إلى آخره. مثلا نختار الباير كما تشاهد، دير معلومات السحب تاعك وتسحب عادي بشكل عادي. ماشي التعدين شغال، كل ما جاي جابت إحالات بزاف يزيد لك في التعدين. هذا ما كل ما في الأمر. لا تنسوا الاشتراك في القناة، وسأترك الرابط في أسفل الفيديو أو في التعليقات، وشكرا على المشاهدة.